ما تربت شہر ءَ چہ مند ءَ ادا اتکگیں۔ ادا مند ءِ گورنمنٹ بوائز ہائی اسکول سورو ءَ ادا لیبی پٹا ادا ٹورنامنٹ برجاہ دارگ بوتا۔ اے ٹورنامنٹ کہ انو لیب گوازی برجاہ انت، اے ٹورنامنٹ مند مکران ءِ سیاسی و چاگردی شخصیت میر فدا حکیم رند ءِ بندوبوج ءَ برجاہ دارگ بوتا۔ مرچی ادا فائنل لیب بوگا انت، بزاں گڈی لیب ٹورنامنٹ ءِ۔ مرچی فائنل لیب کہ باز جوانیں وڑے ءَ شریں حساب ءَ کہ لیب بوگا انت۔ اے پنجگور و مند کلبانی درمیان ادا لیب بوگا انت، باز جوانیں لیب بوگا انت، مزنیں کچے ادا تماشائی ہم موجود انت۔ ما اے دوئیں ٹیمانی کیپٹن ہم جست کنیں و اے ٹورنامنٹ ءِ آرگنائزر کہ سیاسی و چاگردی شخصیت میر فدا حکیم رند، ما آئی ءَ را جست کنیں کہ آ اے ٹورنامنٹ و لیب گوازی بارہ چی گوشیت۔ سر، مند ءِ مستریں ایشو ایش کہ پسماندگیں علاقے او باقی ادا ٹیلنٹ ہچ کمی نے۔ ادا منی مین اسے ایونٹ ءِ مطلب اے بیتا کہ نشہ یعنی منشیات یعنی کہ ہما برائیں کاراں چہ جوان بہ بچاں تاکہ اسپورٹ ءَ ترجیح بدیاں۔ اے تئی آئیڈیا ذہن ءِ توکا چون یاتکا؟ دومی ایش کہ اسپورٹس نوجوانانی واسطہ معاشرے واسطہ چنچو اہمیت داری؟ سر، نوجوان معاشرے توکا باز اہمیت داری، تاکہ 20 سال تک، 17 سال بیگے کہ تئی ایونٹ نہ بیتا، تو باقی منی علاقہ پسماندگی وجہ چہ کہ ما گوشتا اے ایونٹ میں بکناں، تاکہ مئے نوجوان اسے طبقہ مردم چہ کہ برائیں کاراں، چہ کہ بدی چہ ہستے خرابیاں بہ بچاں۔ کہ ادا تو ٹورنامنٹ برجاہ دارگ واسطہ ترا کسی ءَ سپورٹ کتا پروگرام ارینج کنگ واسطہ ٹورنامنٹ؟ سر، مسئلہ اش کہ سپورٹ الحمدللہ، یعنی کہ مئے ایم پی اے صاحب ہستیں، واجہ لال رشید صاحب آئی، باقی ما یعنی کہ سپورٹ آئی وت ہم نہ گوشتا، منی وتی چنو خواہش بیتا علاقے واسطہ کہ اللہ پاک چوشیں ہستے ہر کسا گنجائش بدہ علاقے واسطہ تاکہ چو ترقی یعنی کہ کسے چوشیں کارے بکن، من وتی ذاتا چہ کتا، من کسا سپورٹ نہیں ہے کہ یعنی کہ لا انفورسمنٹ ایجنسیز بہ بی یا ڈی سی صاحب بہ بی یا کمشنر صاحب بہ بی یا تو کجام یا کہ نوٹیبلز بہ بی، کسی سپورٹ نہیں، من وت کتا۔ پورے مکران توکا چچو کجام کجام علاقہ ءِ کھلاڑی ٹیم اتکگاں تا لیب؟ سر، ادا الحمدللہ ٹیم واشک بھی اتکگاں، پنجگور ٹیم اتکا، پسنی اتکا، گوادر اتکا، باقی تربت چار ٹیم بیتگاں، شر یعنی کہ ٹاپیں ٹیم بیتگاں، تمپے ہم بیتگاں، باز زبردست ماشاءاللہ اتکگاں، یعنی شر یعنی کہ مئے طرفا چہ ہاں ریسپانس رستا، آہانی طرفا چہ مارا رستا، باز دلبڈی، باز شریں وڑی گما۔ شما علاقہ پورا چہ علاقہ کے لیب کنگا، شما دا مندے مردمانا تماشے ہم شما چون دیست؟ اور شما کہ مچی لیب کٹو، یہ کریڈٹ کیا رہی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ سر ما شکر ادا کنیں اللہ پاک کہ باز نامی میں نصیب کو۔ باز وشی بوئی۔ درستاں چہ سر ادے عوام میں مطلب میں سپورٹ کو، میں دل کٹے آیا۔ باز وشی بو کہ اے وڑی ایونٹ میں فائنل میچ کہ مثال میں مندے علاقے تے یک شر فٹبال میچ میں سنگت آں۔ درستاں چہ سر ما یک شر ٹیم مندے مطلب میں دیما میچ کنگا آیا، سکا زور جنگا آیا۔ مطلب میں سینٹرل لین کھلاڑی نور صدیق کہ میں مروچی شریں کھلاڑی پیش دا، میچ پیش داشتا آئی، میں میچ پرتا بازی میں اسکور کرتا ہوں، کامیابی میں نصیب ہو۔ 1 لاکھ روپے کیش۔ دومی مئے ٹیم کمزوری اے بیتا کہ مئے چانس سک باز بیتگ تاں، شاں مئے کھلاڑیاں گول نہ کتاں۔ ماما رضوان، یک برے پیسرا ہم 2003 ٹورنامنٹ میر رؤف رند ءَ آرگنائز کتگ بیتگ و ما میر رؤف رند ءِ باز شکر گزار ایں و میر فدا رند ءِ۔ و مئے ٹیم ءَ یعنی باز چانس رستگ ءَ، آئی ءَ گول نہ کتگ، ہمے واسطہ مئے ہار ءِ سبب اے بیتگ۔ خاص کر مند ءِ سنگتانی واجہ فدا رند ءِ کہ آئی ءَ 2003 ءَ رند مرچی 2020 ءَ تک اے وڑیں ٹورنامنٹ ءِ مطلب 17، 18 سال ءَ بعد اے وڑیں پروگرامی بوتگ۔ انچو کہ انچیں تاثرات دیگ بوتگ کہ مند ءِ مردم یا مند ءِ علاقہ انچو انتہائی حساس ایں، لیکن مرچی مارا انتہائی خوشی بوئے کہ ما اے وڑیں علاقہ ءَ تہا اتکگ آں۔ مارا باز وشی محسوس بوئے کہ مند ءِ مردم انتہائی مہمان نواز، دلیریں مردم انت۔ اے مرچیگیں لیب ملا فاضل مند و ایگل کلب پنجگور ءِ نیاما بوت۔ 2 گول ءَ چہ پنجگور کلب ءَ کٹت۔ کٹوکیں ٹیم ءَ 1 لکھ کلدار و ٹرافی، ہار دیوکیں ٹیم ءَ 50,000 کلدار و ٹرافی دیگ بوت۔ ٹورنامنٹ ءِ گڈی لیب ءَ ملک ءِ بیرک ءِ پدرائی بوت۔ ٹورنامنٹ ءِ ہاسیں مہمان ایف سی مند ءِ لیفٹیننٹ کرنل عثمان، سیاسی و چاگردی رہشون زبیر احمد رند ات۔ مند یک وھدے نوگو ایریا بوتہ، بلے انوں سیاسی، چاگردی و لیب گوازی دیوان جم دارگ بوگا انت۔ مند ءَ 17 سال ءَ پد لیب گوازی ٹورنامنٹے ہم برجم دارگ بوت۔ میر فدا حکیم رند ءَ جار جت کہ سروزیر بلوچستان ءِ کوآرڈینیٹر میر عبدالرؤف رند ءِ نیمگ ءَ مند ءَ زوت آل بلوچستان فٹبال ٹورنامنٹے ہم برجم دارگ بیت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، مند، کیچ۔